ئامېرىكا ئاۋام پالاتاسى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى ئەزاسى ياڭ كىم بىلەن دېموكراتلار پارتىيىسى ئەزاسى ئامى بېرا بىرلىكتە تەكلىپ سۇنغان ئۇيغۇر سىياسىي ھەرىكىتى قانۇنىنى 414 ئاۋاز بىلەن ماقۇللىدى. مەزكۇر قانۇن لايىھىسى ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ ئۇيغۇرلارغا ئالاقىدار بىر ماسلاشتۇرغۇچى تەيىنلەپ، ئامېرىكا فېدېراتسىيە ئىدارىسىنىڭ ئۇيغۇرلارغا ئالاقىدار سىياسەتلىرىنى ماسلاشتۇرۇشنى، شۇنداقلا ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ خىتاينىڭ ئۇيغۇر قىرغىنچىلىقى ۋە ئۇيغۇر كىشىلىك ھوقۇقىغا ئالاقىدار دەپسەندىچىلىكىنى توختىتىش ئۈچۈن تەدبىر ۋە قوراللار بىلەن تەمىنلەشنى تەلەپ قىلىدۇ. بۇ رول ئۇيغۇرلارنىڭ مىللىي، مەدەنىيەت، دىنىي ۋە تىل كىملىكىنى قوغداشنى ئىلگىرى سۈرىدۇ. كېيىنكى باسقۇچتا مەزكۇر قانۇن لايىھىسى يەنە ئامېرىكا كېڭەش پالاتاسىنىڭ بېلەت تاشلاپ ماقۇللىشىغا يوللىنىدۇ. ئەگەر كېڭەش پالاتاسىدا ماقۇللانسا، پىرېزىدېنتقا يوللىنىدۇ ۋە پىرېزىدېنت ئىمزاسى ئارقىلىق رەسمىي قانۇنغا ئايلىنىدۇ. ئەنگلىيە پۇل مۇئامىلە ۋاقتى تورىنىڭ 14-فېۋرال كۈنى بەرگەن خەۋىرىگە قارىغاندا، پورشې، بېنتلى، ئاۋدى قاتارلىق داڭلىق ۋە قىممەت ئاپتوموبىللارغا ئىشلىتىلگەن زاپچاسلار خىتايدىن ئىمپورت قىلىنغانلىقى ئۈچۈن، بۇ ماركىدىكى مىڭلىغان ئاپتوموبىللار ئامېرىكا تاموژنىسىدا تۇتۇپ قېلىنغان. خەۋەردە ئېيتىلىشىچە، يۇقىرىقى ئاپتوموبىللار گېرمانىيەنىڭ ئاپتوموبىل شىركىتى ۋولكسۋاگېن تەرىپىدىن ياسالغان بولۇپ، ئۇنىڭغا ئىشلىتىلگەن ئېلېكترونلۇق زاپچاسلار ئۇيغۇرلارنىڭ مەجبۇرىي ئەمگىكىگە سېلىنىشى بىلەن چېتىشلىق ئىكەن. بۇ زاپچاسلارنى ۋولكسۋاگېن بىۋاسىتە سېتىۋالغان بولماستىن، تەمىنلەش زەنجىرىدىكى خىتاي زاۋۇتلىرى سېتىپ بەرگەن ئىكەن. مۇسۇلمانلار تەشكىلاتى خىتاينىڭ كالكۇتتادا تۇرۇشلۇق كونسۇلخانىسى ئالدىدا ئۇيغۇرلارنى قوللاپ نامايىش ئۆتكۈزدى. ھىندىستان تېلېگراف خەۋىرى تورىنىڭ خەۋەر قىلىشىچە، ھىندىستاننىڭ كالكۇتتا شەھىرىدىكى مۇسۇلمانلار تەشكىلاتى خىتاينىڭ ئۇيغۇرلارغا ئىجرا قىلىۋاتقان باستۇرۇش قىلمىشى، شۇنداقلا خىتاينىڭ 2023-يىلى پۈتكۈل ئارۇناچال پىردېش ئۆلكىسىنىڭ خىتاي زېمىنىغا تەۋە ئىكەنلىكىنى تۈزۈپ چىققان يېڭى خەرىتىسىنى رەت قىلىپ نامايىش قىلغان. خىتاي 2023-يىلى ئۇدا سەككىزىنچى قېتىم گېرمانىيەنىڭ ئەڭ چوڭ سودا ھەمراھىغا ئايلاندى. تاشقى سودا سوممىسى 253 مىليارد 100 مىليون ياۋرو بولدى. ئىگىلىنىشىچە، 2023-يىلى گېرمانىيەنىڭ خىتاي بىلەن بولغان تاۋار سودىسى 2022-يىلدىكىگە سېلىشتۇرغاندا 15.5% تۆۋەنلىگەن. ئامېرىكا بىلەن بولغان سودا بولسا 1.1% ئاشقان. خىتايدىن ئىمپورت ئېكسپورتقا قارىغاندا تېخىمۇ تۆۋەنلەپ، سودا قىزىل رەقىمى كۆرۈلگەن. گېرمانىيە دۆلەت مۇداپىئە مىنىستىرى بورىس پىستورىيۇس تۈركىيە بىلەن گرېتسىيەنىڭ گېرمانىيە باشچىلىقىدىكى ياۋروپا ئاسمان قالقىنى تەشەببۇسى ناملىق باشقۇرۇلىدىغان بومبىدىن مۇداپىئەلىنىش تۈرىگە رەسمىي قاتنىشىدىغانلىقىنى ۋە ئەزالىرىنىڭ ئومۇمىي سانىنىڭ 21گە يېتىدىغانلىقىنى ئېلان قىلدى. تۈركىيە دۆلەت مۇداپىئە مىنىستىرى ياشار گۈلەر ۋە گرېتسىيە دۆلەت مۇداپىئە مىنىستىرى نىكولاس دېندىياس پەيشەنبە كۈنى بريۇسسېلدا ئۆتكۈزۈلگەن مۇراسىمدا مۇددىئا خېتىگە ئىمزا قويدى. رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن نويابىردا ئۆتكۈزۈلىدىغان پىرېزىدېنت سايلىمىدا ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېننىڭ غەلىبە قىلىشىنى خالايدىغانلىقىنى بىلدۈرۈپ، ئۇنى رەقىبى دونالد ترامپقا قارىغاندا تېخىمۇ تەجرىبىلىك ۋە ئالدىن پەرەز قىلغىلى بولىدىغان دەپ تەسۋىرلىدى. پۇتىن رۇسىيە دۆلەت تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا مۇنداق دېدى: «بىز سايلانغان ئامېرىكا پىرېزىدېنتى بىلەن ھەمكارلىشىشقا تەييارمىز. ئەمما رۇسىيە نۇقتىسىدىن ئېيتقاندا، مەن بايدېننىڭ غەلىبىسىنى تاللايمەن.»